السلام علیکم میرے یوٹیوب والے، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے؟ تے میں وی ٹھیک ہاں الحمدللہ۔ تے اڄ کوئی موضوع نسے بݨا سڳے کیونکہ میں ݙو ݙیہاڑے طبیعت میری خراب رہ ڳئی ہے، تے میں کوئی ڳالھ بات نہیں کر سڳیا۔ تے اڄ اپݨے یوٹیوب والے نال میں تھوڑی جہی گفتگو کرݨی ہئی اور ہک جیڑھا وقوعہ تھیا پئے تے اوندے بارے وی اپݨے یوٹیوب والے کوں ݙسݨا کہ ہک ظلم دی داستان کہ اساݙے ہک بلوچ کلچر دے وچ ہووݨ دے ناطے کہ اپݨے اتے ظلم کر ݙیوݨ تے اپݨے سر کوں منا ݙیوݨ یا ہار پاتا ونڄے، ایندے ہی مقصد ہے کہ اے بلوچی کلچر دے خلاف ہے اور منہ دے اتے یعنی کہ کالوݨ مار ݙیوݨ۔ تے اے اپݨے اتے ظلم کرݨ ہے، کیونکہ پہلے وی اگر کوئی وقوعہ تھی ڳئے یا کوئی وجوہات ہن، کوئی ایہو جئیں کہ ہک عورت نال، کراچی دی عورت ہے، تے اوندے نال کوئی ایہو جئیں معاملات ہن تے انہاں کوں ویسے وی نمٹایا ونڄے ہا، لیکن اے چیزاں نہیں ہوندیاں کہ اگر کوئی معاملہ تھی وی ڳئے تے اپݨے اتے ظلم کر ݙیوݨ یا کجھ وی کر ݙیوݨ۔ تے اے چنڳی ڳالھ کوئی نہیں ہوندی، لیکن میں تھوڑا جیہاں آپ حیران تھی ڳیاں کہ ہک یوٹیوب تے آوݨ والا ہک ٻہوں سمجھدار بندہ، اور میݙی واقفیت کوئی نہیں ہے، لیکن میں اپݨے اساݙے کزن ہن، انہاں دی طرفوں ہک مقصد ہے ڄاݨ پہچاݨ کوں ڄاݨدے ہاسے اسماعیل خان کوں۔ تے اوندی کجھ داستان عجیب ہئی، طور میں جیڑھی ویڈیو ݙٹھی ہے شازیہ ولاگ دے ناں دی، تے اوندی داستان کوئی ٻی ہے، لیکن او آہدے کہ میں اپݨے واٹس ایپ ڈیلیٹ کر ݙتے ہن تے اوندے اونکنے واٹس ایپ رہ ڳئن، تے سمجھ نہیں آندی کہ، لیکن بہرحال اوں بندے نے ٻہوں ہی عجیب کہانی سݨائی کہ اوں بندے اپݨے آپ نال اتنا ظلم کر کے کہ اپݨے سر دے اتے، سر دے وال من ݙیوݨ اور منہ دے اتے کالوݨ مار ݙیوݨ، جتیاں دا ہار پاوݨ۔ تے اے چیزاں تے چنڳی ڳالھ کوئی نہیں، لیکن زیب نہیں ݙیندیاں۔ تے اساں ہر نویں ڳالھ سݨدے ہیں کہ یوٹیوب تے کوئی بندہ کیویں کیتی پئے، یار تساں کجھ خدا دا خوف کرو کہ اپݨے یوٹیوب چینل کوں چلاؤ تساں۔ اڳوں جیڑھے نظام ہن، انہاں کوں چھوڑ ݙیو تساں۔ تے اگر اے کوئی ایہو جیہاں تہاݙے نال وجوہات تھیندے پئے ہوندن تے تساں اپݨا پرہیز کر ونڄو۔ لازمی کائنی کہ بندہ ہک، او بندہ آہدے کہ میکوں ماء بھیݨ دا لقب ݙیندا ہئی۔ تے اے عجیب ڳالھیں کریندے کہ ایں چیز کوں اچھا نہیں سمجھا ویندا۔ لیکن اساݙے بلوچ کلچر دے وچ اے چیز اچھی نہیں سمجھی ویندی اور اپݨے اتے ظلم کرݨ یا اپݨے اتے مقصد ہے اینجھے قسم دا کوئی عذاب ݙیوݨ، او اچھی ڳالھ کوئی نہیں، چنڳی ڳالھ کوئی نہیں۔ لیکن میں اپݨے جیڑھے وی جتنا سݨدے پئن دوست احباب، جتنا وی یوٹیوبر ہن کہ اگر وی اے ڳالھ میݙی اوں بلوچ اسماعیل خان کوں بری لڳی ہووے تے اوندی معذرت کریندے ہیں، لیکن ایں چیز دے وچ اے ڳالھ زیب نہ ݙیندی ہئی، اچھا نہ لڳدی ہئی۔ لیکن میں تھوڑی جہی گفتگو کیتی ہے، کیونکہ میں تہاکوں پہلے وی ݙس ڳیاں کہ ݙو ݙیہاڑے کنے میری طبیعت خراب ہئی، میں ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا۔ تے انشاءاللہ اساں ٻی ویڈیو نال دے نال بݨیندے رہسوں، جیویں کہ اپݨا اساݙے کزن ہن مجاہد بھائی یا عبدالغفار بھائی نال ہی ملاقات تھئی، تہاکوں ہک ویڈیو اپلوڈ کیتا تے ݙکھایا سے۔ تے اوندے بعد ہی اختتام دے اتے اساں اپݨے پیارے ویوریں کنے منگسوں اجازت۔ انشاءاللہ اڳلی ویڈیو اساں چنڳی کنے چنڳی گھن کے آسوں۔ اللہ نگہبان، اللہ حافظ۔